شو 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 بقولها سو خانو بار مالك ولا دبارة وياك كان طالع سوسة بكاردي مالا دا بكاري جي تتاسى سواري وتتاسى سواري نحن نواخو جي تتاسى سواري منغا سواري منغا دا غالو يخلي موبايلو منغا باختيارنا موبايل غالو ابتيارنا سواري ابتيارنا توفاق غالو خا ابو ماشينا ابو ماشينا ابو ماشينا لكت لانتر غالو خا نيا دالي ادا نيا دالينا جيني غالو توفاق غالو انا دا غالو انا دا غالو جناي غالو اشابيلو اشابيلا نو دوسيل روس الغالي اول فوغي سر السلام كلا مو كچي سلام غاي سنگ نينا نا سنگ خي كخي كخني خيت مو خراب ولا خراب نه مو هي پاکستان کي دان نه جي پاکستان کي مودا ال کنا اي کمپني چالو جو آیا کمپني چالو جا دريا سان فقط نه کي گيو ها دائم چا پاگي کي درن چتر ون ناش پغم چت کلی گایو درن چتر ون اش پغم تبرسو اش پغم تبرسو ولسم برا کوجیو نمیدی اش پغم برا کوجیو نمیدی غم را لکوی نمیدی غم را لکوی نمیدی غم را لکوی اته دی دی گندر نما کدار لما لټو پک ممی لټو لتا نسلی اوله نمن سړیا